ninka intuu masaajid irida uu istaagay qof salaad ka soo baxay xabad ku dhufanaya uma muslim buu adeegayaa mise wuxuu adeegayaa cadow muslim tilmaamaha kuwii cali la dagaalamay weeye kuwa horta maanta jooga qolyahan wax dilaya khaliifata almuslimiin bay leeyihin meel ku qarsoon anaa na wowey dhibaatada ugu weyn ee marta ina haysata ko waxaa ka mid a cudurro badan baa inahaye cudurka lagu magacaabo federaalka dowladda haddii ay dowlad tahay inay ummadda amnigeeda iyo cadligeeda iyo midnimadeeda inay iyadu kow ka tahay mas-uuliyadeeda aqaa xataa hadduu madaxweynuhu faajir yahay uusan ummadda cadaalad ku dhaqaynin ou eex ku dhaqmayo ou dad u roon yahay dadna u daran yahay caasi laguma noqon karo waxay dhashay fi'aad naxariis ilaahaynaan aqoon maamulla aan aqoon rabbi iyo rasuul aan aqoon naxariis ummadeedaan aqoon xitaa wadaniyad wax la yidhahdaan aqoon iyo dal midnaan aqoon dadka ummadda laynaya maanta culumay sheeganaya ummadda waxa qarxinaya maanta culumay sheeganaya maanta dadka xalaashaday culumay sheeganaya kan culummada dadka laynaya culummada sheeganaya iyo kii runta ahaa ee culummada ahaa maanta dadka uma kala saaray oo waxay ku ciyaareen waa aniga hadalka ku bilaabay sumcata alislaam wa sumcata almuslimiin wa sumcata aljihaad soomaaliya oo dhan inta sheekh lagu dilay haddaan dhaho maanta qalin iyo buug baan qaadama tirin kara iyo ujeeddada loo laynaya in badan oo mujtamaca ka mid oo dadka indhahoodii ah waxa weeye in mujtamacan indhaha laga rido ummaddu kulligood johla noqdaan diinta ilahi ka hadal dadka afkaarta aaminsan waa xaaraan in la yidhaahdo sheekh hebel iyo hebel iyo hebel baay xer u ahaayeenoo soo tarbiyeeyey oo ardadoodii ahaayo dembigana way la qaadanayaan xaq ma aha cadaaladna ma aha waa inaan noqonnaa muslimiin u hoggaansatay kitaabka ilaahay oon dhabarka saaran horta waa xukuumadda inay hormuudka noqoto nimanka ku marmarsiinaya dowladdani waa dowla kaafir oo diin ilaahay naguma dhaqdana daaqadday ka bixi lahaa بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم وبعد داود يشينا قيمة لم يلو ولباء أدنى قد ونيسان وحد كسود واتان برنامج كان قاركا هو أن كور ريسان دونو فضيلة الشيخ أحمد ميكائيل هدو ربي سبحانه وتعالى إدمو برنامج كان عاو وحان كهد لدونا مشاكلات كهستا شعبيغا الصوماليا وحا السببي إيو سيدا وحالك يهي أما أي وبحكران جردا haatan taagan 52 sano fadlan sheekh ahmed markuu ugu horeeyay ku soo dhawaa somali channel marka xigta sheekh waxaan rabnaa inaad noo faahfaahisid doorka qofka muslimka ah laga raba ama uu la dhaqmi karo marka ay jiraan azamaad ama mashaakil sida haatan soomaaliya mashaakil ka haysto iyo caalamka islaami gaar qaas ahaan mashaakilka ku dhegan maxaa sababay maxaana xal waa baarakallahu fiikum alxamdu lilah alxamdu lilahi aladii akmala lana addiin wa atama calayna annicma wajacala ummatana walilahi alxamdu khayra umma wabacatha fiina rasuula mina yatlu calayna aayaati wayuzakkiina wayucallimuna alkitaaba waalxikma وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه صلاة تكون لنا نورًا من كل ظلمة أما بعد أولًا الله سبحانه وتعالى ينو مهدين مهد إذلك ثم وحن مهدين يا ونعمان سجيدين يا أخونا الحبيب أبا عبد الله عبد الرحمن يا تلفيشن كا صومالي جنال ويسوي عادة أه إنه مدى الصومالية أوجد بيو فريمها أنفعية ومدى الصومالية يا دلكا يا دين تودبة إلهنا سبحانه وتعالى واحد وقبر يا ميزان كود حسنات كينو صاروا أنت أكذب إخواني أبا عبد الرحمن أبا عبد الله دباتها ومدى الصومالية هي ست ومدى دبل سوكو بكرما ودب فربضا أو إس أرور صديوي دبك أمدى أنك هب سدي أفر إيا اللباتن سنجر سدي
سينو هبين كده ويد شيء إن علمي هذا الشيء وما أنت علمك للي دبعت هذا إلى أنت عاس إن ورقة تي ومدى الصومالية أنت عاس ومدة أكو هبستي وحن أران كرنا هدان صوك هبنه وح السبب وأكو الإعراض عن دين الله جل وعلا إلهي دين تسيبان كجيت سنني حايا لهدان دينت إلهي كردق ملحين وإن إلهي وحو الرالي كيه السمين لهين وحو إلهي كعرون ينكفو قان لهين إلهي سبحانه وتعالى عقوبة نقوم الردين مركا جوابته كوبا وحاوي دبك إنها استوحاوي من أنفسنا إنها يا قعمهن كرني من إلهي سبحانه وتعالى وعجري وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير إن بضن أو بضن أو بضن يا إلهي هذا النوع فينيا وإنت أسو صنع أو هذا إنت أسو الدنبي أن كجرنو ولي هذا وأن عنينا وأن عبينا وأن نو الله وما ديه نجي نجي وري هذا الدنبي سميا وحد عجرت إن قبي أهم بقول كل لقوي amar dhagxaan lagu soo daadiyo ama lagu qeyliyo hal mar eber laga dhigo amba suuradooda ba ilaahay intuu bedelo suuradooda ka dhigo suurata qirada sida quraanka kariimka ilaahay subhanahu wa ta'ala noo qisooday ilaahay subhanahu wa ta'ala noo mu qabannin wax allah la wixii dambi ah uu sameeynin haduu ilaahay noo qaban laha walaw yu'akhidhu allah an-nasa bima kasabu ma taraka ala dhariha min daba marka waxa weeye su'aasha jawaabteedu dambi inagu aynu la nimid weeye ilaahay nama dulmin subhanahu wa ta'ala waatahay fadilad sheekh waxa tiray dambi anaga aan geysano weeye ilaahay nama dulmin waatahay sheekh fadilad sheekh in hadii dambigaasi la geysto marka sidee dambi dhaaf allah subhanahu wa ta'ala loo weydiisan kara ka fardi ahaan iyo ka jamaacad ahaan sida xalka loogu bixilaa sheekh abdirahmaan dibka inaga nahaysta إنه وهب سدي وحان أقبح كرينا طريقة كلية وأن أقبحنا وحاوي إن أن إله سبحانه وتعالى أطوبت كأنه ومعاسيدة يدنوبت يدظلمي أن دحد بالنا إنه أن كسر الله بنا ونقطة أساسية إسلامر كان ومدو آئيس السامح ووحي ديبو كالفتر السنة يسو ay isu calul fayoobaana kan dhalimka aynu dulmiga ka haro wixii uu dulmiyeyna ummadii lahayd u cidiyo ama dhul ha noqdo ama maal ha noqdo isla markaana aan carabkeenna iyo afkeenna ka adkaano oo inaan fitanta hurinin inaan toobad keenno ka toobad keenno wixii dunuuba ee aan samaynay taas ayaa xal ah kitaabka qur'aanka kariimka ilaahay subxaanahu wa tacaala wuxuu noogu cadaynayaa وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون توبتك نواد قولي سني سن واد لباني سن بله إليه سبحانه وتعالى هل كواحد كفى ما سهدين أن توبتك ينين أو دنبق أي معاصي ذا أنه كؤت كي سنو إن إنا نقول إيا وناق من حلين الدنيا أخرى مركب محوية منهجك الشرعي لا لتعامله أوقاتك فتنت الفتن أولا الله سبحانه وتعالى وحنه كما قلنا أعوذ بالله سبحانه وتعالى من الفتن ما ظهر منها وما بطن إنك وحي النجوه بسذي فتن أدوين أوكي إيمان لها إيمان كيس الضعف كل عي إلا ما رحم ربي انسلاخ عام إنه قل عي رغن كي الدين تاي النجوه يراتي رنتي باي النجوه يراتي بلن أوفنتي باي النجوه يراتي احترام كي حرمتي تتك مسلمين تا يهيدنا إس قدريان با إنو يراتي فتن وحاين ودعي إن دهني مدو بيسي فتن وحاين ودعي وحي واناك سنا حمان إنو تست وحي حمان واناك إنو تست نبينا عليه الصلاة والسلام وحو كورها من آخر الزمان إن إيمان دونتو فتن كقطع الليل المظلمي يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي
مؤمنا ويصبح كافرا، يبيع دينه عرضا من الدنيا بعرض من الدنيا. فتن وحيمان دونتو النبي يري سيدة هبين كوكالو مقدئة أو كي أدقلبت إساقو مؤمنة دقود بريد صبح دا أركس إساقو في النوم في النانت الأحقل كي عصر كي أدقلبت مؤمنة صبح وعلى أركس إساقو في النانت الأحقل في النوم أما قالوا بي أما وحمان قال الأحقل محادة عي نبي وحكو علي دين تيسيب وحكو قدن يا وحيرون قيمة لهن الدنيا وحكو قدن حلاشي يا حاران ما كان قرن يا فتنت هذا حلال وهذا حرام هذا ده حلقة يا بينو إحدى الدنيا حمانت فتنت ساسا مرك يدعدو بتبادل كلية أو قفك وكل بتبادل كروحة وعي الاعتصام بكتاب الله جل وعلا الرجوع إلى الله جل وعلا إيوه إن وكسر نقض برشد الدين تي سوايا دين تا أياء تنوقفك كجبد بادي كرو فتن كدعية هذه الفتن نبينا عليه الصلاة والسلام وكدي جيونا ومدنا وأبيامي وحا إيمان دونا وحاكمي ذا هذا الذي نبينا عليه الصلاة والسلام إنه يرحل واحد قاري دونتان قفك واحد لي واحد أدرين أوسنجرين كل دين واحد لو دري أوسنجرين وما تصلين إسا أو كل دلينا واحد أنت اللي ما يقان كان واحد لي يهدي له ويديو وركن محدود دش يهدي له يرهدنا كم جوابك وافتن إلهي بان كما قال سبحانه وتعالى إننا بتباديو بتبادي ذا كليان دين تين نقص الله بان تنبيه يحماها إنه كجرنا قعنتها أنك ربحنا إلهي إنه أنكبر إنه بتبادي رأت فضيل الشيخ بارك الله فيكم قفك مسلم كأه سوء فهم كرا إسلام كإنه سنهين كريا صلاة هي الزكاة هي صون هي حج إسلام كان إنه يهي وكل سيها الدولة هي شريعة خير الله كسيو وحا هرتم ما أنتهي نقمقان أبا عبد الله وحاوين أو إن جمقا وحاوي فهم الإسلام إن بدنا مسلمين تا وحي إسلام كأقاتا إن يكتهي أنو يهي وكلية لا إله إلا الله محمد رسول الله هي صلاة أولا تكذو الله صوم إسلامك ما إنتا بس إنو يهي لبعت هذا مسلمين تكوها بسيطة عموما عصورتي هذا اللي صار ده في مسلمين تمركي ضعفه وكل عي استعمارك يا أعداء المسلمين والإسلام يكلجوجوين تفكك وكل عي وسائلك مسلمين تلو أديك سد باب أوضية بربر كوا كو إن لجرد قال لما يجانب كفهمي وآه إن دتك يدين تلكلف إن لكلف جيو نولشة يدين تإن لكلف جيو إن لك لفقه الدولة إيا الدينة سياسة إيا الدينة وواطنة صوبح العبارة ورانا إيسا فصل الدين عن الدولة وعلمانية دي وي دينة إيا إسلامك أما محمد جراء الدولة إيا دينة حلك على إلالي يعني دينة إن وزدك لبوءك إيا نعم دولدنا سياسة دي إيا النورشي الدولة اللوتي دينة هدي لقاها اللي وحل أولي أرض مساجدتك مساجد أرض أطلق هالكاس الدين تو مساجد اللجوء نعم نعم هولا كنا دحجرين أما النوم بركة يو محوها صباح ما عند خميس تا هي الجمعة ذا وكليه ورد جن النوم أخريه غير كقرآن كنا وجود فا المها حنوس صدق قرآن كهو أخريه محوها هاي مساجد إلهي كعابدو سياسة هي الدولة هي الدين كرا إلالي نعم نعم إن لقلت دقال لهم فهم كالسحدة تاسمرك واحد كنتي إن دادك لقنك دين تؤكو يرام سوى مسلمة حتى نوحا كو ير إنو الدين تكون لقمو أعداد مرك تاس مسلمين تا رونت واحد أرنكرنا حيابه نقول استين وقت كنا كجرنا
ay dhinac anaga dhulka ugu dhufteen bay ka mid tahay. Islaamka markii si sax loo macneeyo waa nolosha, waa nolol dhammaystiran. wax ka maqan oo ka baxsan nolosheena diinta ka baxsani ma jiraan, ama jaanib cibaadi ha noqoto, ama mucaamala ha noqoto, ama siyaasad ha noqoto, jamiic aljawaanib oo xayaatada bani aadamku ku socoto oo dhan nolosheenu diinteenu lug bay ku leedahay. Ilaahay subxaanahu wa tacaala wuxuu leeyahay إنا أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون. وحن إذن سودة جنة كتاب أي شرفتين يواناك إنه كجروا إميدا وحبا فاهمين آيات كان إلهي وحلوه سبحانه وتعالى كتاب القرآن كمركو كور رمهي ما فرطنا في الكتاب من شيء وحن كتك نبي مجرته وحد أبهنتين وردن كتاب كانوا دحيا لنا الحلال والحرام. لكن مشكلة إن هزتا كتابك وحد مدى إنا طبقني ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. تاسا ما أنت إن هزتا قفك كجيست كتابك إيقا قرآنك إيا الدين تيدا كردغن كيدا نولش الدنيا دا وحكون نولانا يا نول العريري أه ونحشره يوم القيامة أعمى آخرنا وحن كيني دونهاي ما دام الدنيا ذي انتو جوغي او كأن دلاء حقي اي الدينتي آخر إلهي وحيو هرتغي يا إساقون أرق لعين حاوي أخي أبا عبد الله الدينتي نولشينا وإنا كنطبقنا تسالة هدى المدمد أسوق هذا جانب كتعاملك أمر دقن كبلشد وإسر دقنت حاو أركي سادريس كمركا لقى هذا اللعين وجانب أو حاجة كل دقن استحق لك مجتمع مجتمع نوضة النور. هذا نبي عليه الصلاة والسلام وحيري والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن سدح جربوا يدي من لا يأمن من لا يأمن جاره بوائقه. قفك نبكي سدرسك كبد بادي وايو والله نوسن رومين أو رومين أو نوسن إيمان لاين وجانب كبل شدة دتكو ينسدح جلان أبا عبد الله وجانب كسدح جل كبل شدة يرتقن كمجتمع نكوة النولادان إسجعيل وناك إس احترام نيد وناكسن دينتنا دوينس نبك ما أنت أقوين إنك إنها يستنا وجانب كمجتمع إنه إسلام رقمه ونيد وناكسن أو صوبنا ولا التنمى إنه قوة رقمه جانب كمرك اللي جاه اللي معاملة ذي جناع سج يبيع دين تين النص باب كاه اللي سب. وإله سبحانه وتعالى وأحل الله البيع وحرم الربا وجانب كتجارة ذي يبيع جميع الجوانب مرك الدين تينه ويلات وايا كتاب من القرآن كسانت الماني وكتاب لما يستنوح وحبك تيجي نك يهودي جواكيلها diintiin wax kale iska daayay xitaa qofka masquusha galaya qaabka u galaya xitaa u xaja gudanayo xitaa diintiin way sheegaysaa waad dastuur dhameystiran waad dastuur dhameystiran baahi markay inaga hadan muslimiina uma qabno ina inagu dastuur qorno oo ku bedelay kitaabka ilaahay dhana kana dastuurkiina yaa baahi uma qabno ilaahay baa naga baahi dareen xayla ilaahay haduna abuuro koonkana keenay qaabkan u noolaan lahayn isaga garanayo ee noo wanaagsan كتابك النبي صلى الله عليه وسلم سبحانه وتعالى مركا وإن أفه أن هذا المسلمين نهي كتابك القرآن كام الدين تينو ينهي تهي دين هي الدولة وذا السعودة إنه يحي وقت الشيخ أن هذا رافعين اللي يقول بحسد دات كان سيء أفهمان النبي عليه الصلاة والسلام أن مركو مكة كسو هاجري سيدة طريق ذا يكون حسن تهي وحقوق تحاقوه رئيسي أي على الشيخة إن والدولة بس مركا أن رافعين اللي يقول جزاك الله خير. وأرنت النبي إن عليه الصلاة والسلام سنة كلا بيتبنات مركو كسو هاجري مقالة مكة أو مدينة يمد وحي وجوه الرئي أو السماي كو حي أهيد أرت إنه ولا لي مسلمين ت دبذ دبذنا أتاجو دولة إسلامية وكل سن عادل يتشاور يولالت النمو
تاسينا كو إمن كرتا حوق مسلمين تو نبينا عليه الصلاة والسلام سقى قائد إنو أه رسول إلهي صدرين أو أه نبي بو أه رسول بو أه قائد كومده قامين يليس بو أه سياسة حكيم كومد النبي عليه الصلاة والسلام سقو نقوه قاشين نبري أيين تهي الرئيس كستا أما ملك أما مدحوين كستو مسلمين تو قامين يه إنو كوه قامية سياسة دي النبي إنو نقوه قامية سياسة شرعية إنو نقوه قامية حدي مركا لأوران لها دين تأي السياسة دو شقاء اسكم عليه سؤال حائم الله هيد وواي هاي ومدى مسلمين تا عدون كان وردن مر بي مامليين حين نقو مامليين وسلم انتم حيقو رقميين وين سوي دي هوي سياسة دو رقمي سامة إلا عالم كان ما انتو جيقنو إلا أوروبا وضع مدى اللي يراه دو محوا أهل اسكو رنجري أندلس برتغال إيو محوا هاي إسبين إيو فرنسا إيقانو مسلمين تو إيقارين دين على إلى شين يقارن دين على دولة دو قوقاس إلى هذا ويقارن إلى تشين يقارن مسلمين ت أنت عالم ك وخلال وحنوم علينا يا 100 سنة مسلمين ت أدون ك كه قارن النبي وحجر عام الوفود نعم نعم النبي جو يمجري أما النبي جو يمجري أما هو تجري أدون ك الرسائل جنجري دين تلو مركب واحد فهم يسا وحافهم كذا قف أن دين تأقون يا دين تينا وحكي الشيء يا واحد لقوي الدين يا دين توحي تين لقوي الدين دتك أقون تقدر مشكلة ده ما أنت عالم الإسلام يا زتا قفل بين تصوفر استوى وحر أنا عالم مركز على جي يا بعد دين تينا إنه علا يا وحي سنهين وكل هذا الكوكب يا إخوان مركز واحد وياي دين تينا إسلام نبينا عليه الصلاة والسلام ملوكتا أدونك مركا كجرتي قابك النبي عليه الصلاة والسلام قابل جري رسائلك وقين جري وما ديها أدونك كنا لا فرهميه اللو قين جري يا ملوكتو دي دين تنوني أهديد كل سنة عدالة يا النحريس محايل النبي قلنا بإلى هيري وما أرسلناك إلا رحمة للعالمين رسول الله عليه الصلاة والسلام وما دور ما كفرين وحال لو قين هاي وحن ودين ودنا عدالة وحن ودين كهو صارينا ودين كهو صبحينينا اس الدونسي ايدين كدحينا من عبادة العباد الى عبادة رب العباد كل قواسنانا يا تعالوا الى كلمة سواء بيننا وبينكم الا نعبد الا الله والرسول كينا اي امدو رن والله سنانا يا مد مد كسر رأيه مد مد كهو سيئة مره عدالة اسلام كله مد فيري الإسلام كله ده قال لما هي كلا سرعين هي كلا هوسين هي أنت تكلوا سما هي طبقات طبقة هوسة طبقة نحى طبقة سر واحد ما أنت أدون كله يقان الإسلام كله ما يقان واحد. لازم يخدم المجتمع المدني وبقال في عن دتك يكبحية فقر المدي اللي بقى. نعم واسح زكاة محل واجب الزكاة سنة كيلا بعد هجرة في ليا إلا واجبية وحلو واجبية مسلمين تين التكافؤ بينهم إنه سنة حريستان تذكر عن وحبة هيسن لصوك عيو لون حريستو إنه ماشى كبه هذا وحلد الحقد والحسد بين المسلمين وهي كم باهن كان نوارد ركسين حسد كيبه هلك الله دقال لما إياه وبغض كيبه الله دقال لما إياه وحال الله دقال لما هيا وحول السوق هذا كاتاج ذكا وحلية ولالك أون حريستو كم فقير كهدو أجي ولا الكيسة وحيستان وأن حريستان يا وجعلان يا وحكمة إذا كذا إلا واجبي إن مسلمين تؤسون حريستان مركا دين تين الإسلام ودين شمولي أوي ومصلحة عامة أي دين تين أدخل القوت من سبحانه وتعالى إلهي بأن أقوم هذا سبحانه وتعالى مركا أو يري إلهي أنه نستوي يري لقد من الله آيات القرآن إذ بعث فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين مطبادي وكجرت النبي محمد أن الله صدري وأن عماد ويوم وانتهى فذر الشيخ بارك الله فيكم قول علماء لها يا أي جراء أزمة المسلمين تمكن في حضور الخدوة في غياب الاقتداء ما المفهوم من هذه العبارة يعني عبارة واحد لقى فهمها قيادة أمدها وقانك أمدها
مثل عربي أجر أورانيا ومدو دين تملك جود أي قصدا الناس على دين الملوكي ومدى قائد وحلو ترجع يقف كقائد كأن قونا إنه يه إنه هذا إنه نقض مجتمع إنه مجتمع كوه هذا مصالح هذا يوحى وناق هذا إنه أفكر ومدى أوحى ومدى إنه كبد بعديه ويلات كذا هي مفاسد مجتمع يقول كي دين تأكل إيمانية لما تهدب وحي إيمانية سا مركي تعكس كذا يدعو وهجانك مسلمين أما أمدى أي قبطان قارن مناسب وعين أو محو هاي إسكبد داين أمد هجان شان حتى علمه ذا إنه هجاميان المناسب وعين أمضي هو روح على يقول وناك سنة مركي ثبان قف إلى مسؤولية وديبتان أي وديبتان مسؤولية عام أو مسلمين تكذا حيس حال أورنجلي هرت تقول قصي الميسة صافيري حدي لا أركب جوري جيس مسؤولية ده دينو كصواب حي عيالك عيالك يسدين تودا أخلاقيات كإلمها محو هاي جوري جيس واجبات كأصلا كسرنا مسؤولية إسق سرنا تو كصواب حين لا أركنا وحلا أورنجر وقف كان وحبان كو آمني حدي لا أركب إلمي يصير هيرك يسيو مسؤولية إسق دوش كسرنا أو جباينا حدي قف إلمي يصير هيرك يسيو جباي ميا أمد لو آمني لو ما آمني كرا لبعض تذا ما أنت مسلمين تأنيها ستخاصة أمد إن الصوماليات بوحة كمدة قيادة دي بأنك حليس قف لقيا بإنوس المناسب وهين يا وحو كؤمنا يا قيادة دي باسم القبيلة خير هبل باو وطنين كان هنا لو قد دارو بارلمانك خير هبل باو وطنين كان من سبحنا لو سيو لفيرين ما يقف كان خلفيات كيسة دين تيسة أخلاقيات كيسة واجبات كفولة هي أما فيرنا يوم مصالح ذا ومضى بمجرد إنه يهري فلان هل كي مصافر السنة يا وحو نوسو زيادين يوم مصالح وضل إيه الدين إيه الضد منا مجرده وعذر كمان تأمضى إنها هي وهي ومضيه نقه الرئي هدان صوق هذا عمر رضي الله تعالى عنه وارضاه بريبا واحد على اللي أبار بعد عدد مسلمين تكوها بستي مسلمين تأذى وحان وجس ومدي بهند بعمر لب بهدالي هل كا علوش يسومرك وحدي يا نجح ده علوش هذي بهند قرور روح بأرنس وحول علولي أما شنقر قرور أما هديهم بوري والله أنت كواس بهين هذا درجين بوري أنت كوه سباهي هين لا أدوب درجين بوا أحد كاسه كلام أباهني مهلا إنه لكن ضد عمر وكله قط ضيدا عدالة ديسي رنتيسي دعني مديسي ورتوان أباهنا جانب كعبادة إلهي سبحانه وتعالى ضد إلهي كحرم وإلهي كعب سنيس ووحي كوه الليان يا وحي سمين أيام يا مسؤولية أي قارين قرن يا إلهي أرتيسا إلا جرح حساب تميو يا أباهنا هاي شاع عبد الرحمن وإني اللي هو قاميان. بارك الله فيك شيخ أحمد ساد لسعة الصومالي نوح قصة عضاء تكفيره قرحس دلت دمار حقه وسعة الصومالي. إلهي سبحانه وتعالى وحنا كبرينا أمدنا أمدها مسلمين عموما لبعتد هذا وحاد مودا انتشرت في العالم الإسلامي. ولا لهن معها فلسطين اللي بعطلها يستوى ذلك إنسان سيريا مالك استوى دبك دبك تاني لكن دبك إنك إنها هيستا قريب كم يدوى يدبك هذا هدان سخا سوى هذا الله هرت واحد أورن كرنا بصفة عامة بعض المسلمين وحي كل عين أخطاء شوهت سمعة الإسلام أخطاء شوهت سمعة الإسلام والمسلمين عموما عندما قتلوا الأطفال والنساء وغيره أي أم لين اعتقادين أنهم هم المصلحون أيق عيالك اللينية والضمرك اللينية ومدنيين اللينية وأبريد اللينية وضدك فسادينية وضدك فسادينية حدنا وحيليه نحن المصلحون
وحاد مودا إني كنت بقيهين آيات القرآن كذا إلى هاي يروى وإذا قيل لهم لا تفسدوا في الأرض محيورنا يعني قالوا إنما نحن مصلحون. وللأسف الشديد لم يدركوا المعنى الحقيقي للجهاد. مرك الجهاد لقاها الله يوم ما أنت أدنكوا حقوبة الجهاد. كلمة الجهاد حكمة الجهاد كالله كاني هرت إنا نفهنا ولازم سينو أفهنه والجهاد كي كلمة يحق أهم من الجهاد معه قفل بالجهاد وأرنكره وكلمة قفل بس كذا واقع كره لكن أعماش هدان أجنو موافق سنة هي جهاد هي مس موافق سنة جهاد كان واحد لو جديي إن دول مجرى اللجوء قاعده عدلنا اللجوء بمجرد هذه بس إن دول مجرى اللجوء لا تقالمه عدالة مغنيدنا بس كدول مجرى اللي كانوا بجهاد كان لو جديي هدو عدل الجرو حتى محل لا تقالمه. ثانيا جهاد كأسبابه كان أمر لو جديي وحي هيد دك جديدا أما كسهر جيدا إن عالمك وقاره وحي ربانيك إلهي أما فرينت إلهي الدون كانوا أصدر إنت هرت أجن الدجاح كل نقطي إن لا إله وكهر نقاق فرينت قفل به قاده نبك ما أنت إن هيستكوي مسلمين تأه إلهي فرينت سوء قاده الكتاب القرآن كان أحلى ذوي لي أي تكني أي إلهي عابدي مساجدي بالقرحنا يا وح لو قرحنا يو سدى أيجا أي شيكتان ومرتدين وحين دليشذين أبو بكر الصديق رضي الله عنه فتوحات كي وجوجية مرتدين تي ولا دق على مين نعم هاي واسد أبو شيكتان بمجرد ذات كان القرحنا يا اللي دلها يو لو مد لها إني مسلمين وح لو دل يا إني يهين كفار أما مرتدين أما قال إني يهين سبحان الله العظيم أما وح لو دل هي عقل جيبه مغلوبة حلقية بمسايد كان وحكو جرى هالنين أسكري أما ضابط بمسايد كنتو كنية 500 نفر أو مسلمين المسايد كنتو كنية بمجرد نكا مسايد كنتو كنية يا 500 نفر لو دلي. لكن فضيلة الشيخ دلال كان يعني قلوين كلية أما قلوين كده الشيخان إني جهاد كجران أما إني الدين تقرؤوك عربان يعني تتخارو حليين كلي قوضة وحمد دلان لكن سيدا أديق الشيكتي ما دام أيجي وحول بالشيكتان يعني التلصيق أيها اللغوصة ما سيدا أديق هارو الشيكتي إن مقع إسلامك ضد أن هلين أين أما بيل أقول عائل باسح قلت ما أنت لبك إنك نهيست وأدب أن هل جهك سوبح إن أبا عبد الله ضد للدليو ووحد لأن القرنين قف كدبك جيستي شيكتي اسو جهه معينه با غرانيبا ان بدن وها جيرته واحد ليبا ان لغرينن با ما جيرته واحد ليبا غرانما هب البلد اللي يدري لما يغان دباتده marka umadena maanta dhaxtaala iyo masaa'ib ka haysta hal musiba ma janibka mujtamaaci inuu kala daatay ah ba waxa yimid aqaaid kala duwan oo nin walba wax aaminsan yahay mid oranaya ummadani waa umma kaafira oo anagu waxaan anaga hadaanu nahay daaifadaas anaga bisa muslimiin ah oo daartana ku noolahay waa daaru kufrin dadka lama tukadaan hilibkooda ma cunaan masaajidooda kuma tukadaan ma salaamaan kama guursadaan ma dhaxlaan qaar way jiraan ummadani ku jiraan daaifa saasa jirta tawaaif kale waxa jira iyaguna aaminsan cid allaale ciday cadow yihiin maalin la istaagtay ama wax inta uga baahatay ag fadhiisato u tagta ama wax ka noqoto u tagta kuwaas ay gaalnimada ku xugumeen inay isku xugu yihiin oo dhigooda banaayeen kuwa waxaa jira inta ka bedelano ah hadii qamiska kuu gaabay qamiska kuu dili hadii xijaabka aad xijaabka kuu dili on oran karno ayaguna siyaasad kale u shaqeynayaan kuwaana way jiraan oo hadday ba arkaan gabar indha shareeran oranahay wax kale u qaadanaya iyaguna maanta wada geeyna buu jiraa intaas waa dadka caqaaidka waxyaabaha aaminsan way inta waxa sii dheer oo musiba ah oo irida intaas oo dhanba ay ka soo galeen ah alqabaliyya oo umada loona soo dili jir ilaa haddana loo dilo aad moodaysi dadku sida u dhaqmayaan inay qabiilkuba uu noqdayba booskii diinta inuu istaagayba qof laga yaabo
إنه سندين تإلهي ودنتين أو يا ولالو يا مسلم هدا ترى وحب أوصن كوجو قبتن هدا ترى يا رب بني فلان لقيا بإنه سافت يا ورن قال سوبل حق إنه جوين قبيالد أنت هصور لسكو صدور إسلامك هل متبوي خان إن الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فريحون آيات كإلهي وحورنا النبي قال إن لست منهم في شيء النبي قال إن وحالي كمل متيد كواي محايا لإلهي سبحانه وتعالى هدو كتاب قرآن إنه سود الجين نبي محمد وحال رسولنا إلهي إنه سود دراي وحو إن ليه هداد إسخلافتان وديدان وحون إسكو قرمرتان كتاب كإلهي الله يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم آيات محايا فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر هدي إيمانك هذا شيء إنسان إيه إسلامك آت شيغان إيسان هادور رون إيه داعات إذن كيهي هاداد إسغرافتان كتابك إلهي الله أبطى إلهي ندعي ولمان مقلو مان أرق ساحادة صومالي رقا مان تكو هردمي يسكو هستا أمدى إبر كاليكي أمدى إيقو دي حلاشة دي إن بضان بان مقلا إلا إله وردينة إله أصوى نوضو كتابك أنكو كالبحنو عيد كو قناع دي أو تلواية هاي الديار بان أنه كتابك إلهي نان كو قناعنو ولمان نان أرق عمر رضي الله تعالى عنه وحال له الشقاء تلمامي هيسا أنه كان وقافا بالإله هبين با وحا أسوى قالي وين نين با أويمت جلسة عمر أمر رقع عمر ولا تشد وحا كجري ويل حافظ القرآن من عادة عمر من عادة عمر رضي الله تعالى عنه إنه لا تشد ذاتك القرآن كحفظسا القرآن كيقاما مرك عمر رضي الله تعالى عنه وارضاه ويل كميدها مستشارين تيس أملا تلياشي سي نينو أديرو يهيبا الباب كسو قرع ويل كيبا وحو يريهيب الهيبال بانا وحانا أديرو أيهيبال ويل كيبا أوتري وضيق أديرك وحوري أديرو وحان كاد البنية عمر إناد إيغا إذن ضربتين نقل عمر بو ويل كارينتي أشياء هسود داي يبوري ولا سود داي عمر بصاق فرستي. سير هذا عمر وقيمت يوحو بالله بجرح يا عنان يا عراتن وحور يا عمر. هرت حواليه ومد إلهي وده حيسي أنا اللهين حقا نجنا مسيس. دانو مسلمين هنا عدالة نقوم مد قديت. عمر أدب وحناق رضي الله تعالى عنه. ويلكي ويل كان إدم كأضل بينك الإدم كأذرك وهابا مركو أرك عمر سدوا عريسية يا وحور يا أمير المؤمنين آيات القرآن كذو حياة هيد دول قادة أو كجي سكوا جاهلين تا أذرك هنا وحو كميديا هاي كوا جاهلين تا عمر مركو آيات دا ويلكي أخرية دبو إستاك فرمو رقاج حتى بدك مسلمين تامي أهين ورهداد مسلم تهاي أو إسلام لماذا ورب كاتهاي أو إلهي كتاب كيس الروميسان تهاي مي أهين هدي أرهن كوجتي ما دو إن الكتاب كله هدي بقول نقطه كتاب كله لو كربع بجبوه إلهي سبحانه وتعالى وحوليه وأن يحكم بينهم بما أنزل الله نبي محمد ووحو إلهي سودجي أمضا كوكلا مامر وكوكلا حكم ولا تتبع أهواءهم هودوا ذنها الراعن والنبي النووي عليه الصلاة والسلام ويا هودوا ويكلتقي نوى البحبو شيئا لكن كتاب كان النور حياي ما يقان الهير هبل ما يقان وزير ما يقان مدحوين كان أصر هاي إيا كان هوسي إيح وحلي الكتاب كان ما يقان حلقة كلية أمدو كوب مدوب كرتا أي كوكا بيحي كرتنا يسكو آميني كرتنا وإنان كتاب كان إلهي أصورنا قلنا وان اسكو حكونا قف كديرة إيه هذا كتاب كان قرآن كا أما الدين تحل جنام كجرنا نوما أصل حدنا هدي وحبة كجرا من باب الردة وخطير وي وقف من سكيل على جايتا مركز سوقنا يعني هدا يعني تصفية ذا علماء الذي لا يمثقفين تا أما دجال ذا كسر ذا ما حرب بالوكالة يعني ده صوب كيشت صومالي لا صوب كيشت إن أيج أي فليان مثل وفكرة الصومالي وحن يعني هدا آتن دلال كان يوحن هالكاس ماشي كجرو أمدى وحمانت اللي دلها هي وأعيانتي أمدوي
شيخ دير وقدم ببرد وظنه حري هبين هر للدلهي شيخ محمد دير نعم من العلماء وهذا نداء قبل دي باكسور الصومالية دي محي سادو سادو يد باكسور لما تيرين كرو وانا ايام فضيلة رمضان وفي شهر رمضان وعشر الأواخر من رمضان أكثرهم قار كهرين وجيران قار كدبين وجيران لكن وحن كلها يا هاي قف كديقة مسلمين تإحترامي واي قدرين واي قف كان ديقيسة حلاش هذي بشي رمضان قدرين واي إحترامي واي وحو إحترامي يا لماركو شيخ عبد القادر رحمه الله قعمي وحد أكتهاي وحال الدري يسوى يوم الجمعة بعد يوم الجمعة صلاة العصر يسوى الركوع سن يسوى سجود سن أو صلاة كجرة سجود سن بابا صورة الله قدفت مدري وانتو كان يا انتو كان انو قبقر بتكون يبقى الدلي وعالم وشيخ وداعي ومسلم محال قد لي كو تدكن قريق اللي أردية أرانا يا أمدان واللينينا أما أعيان الأمة أما سياسي هالشيكتو أما الشيخ هيراهدو أما نين محوة هاي أمدى وحوقف لن وقيموين وقف ليا هالنقضي أعيان تو أمدى رات سنة يا وحد فهم يساوي أنا قلت شكي إيجا جيرين إني أمدى كرأو أديقيا إني وكيل ليهين أيو أديقا هيان عدو هذه الأمة إني يهين إنه يو أديجا هيان أو خدميهين دد عدو كو الدين تين الإسلام محايا لي استحلال دماء المسلمين وقال لي ما يردوني وحو إلى هاي حرمي قفك حلاش إلى هذا حلال بيئتاي علماء المسلمين كل واحد كليين إنه قفك سقال نقولي قف مسلم وتكن يو لا إله إلا الله له ومسلم إن ديجي سل حلاش هذا وحي كمتها حرمات كلاهي والله جاح النبي جن عليه الصلاة والسلام كعبد أنتم ساقوا في ريا وحوي لي يا كحرم وين يا كاوين بولي وحا كاوين ديجا مسلم قفك مسلم كديجي سكاوين بولي مرتبة دي قفك مسلم كهل كدين تنوسي سي يا أنت اللي صورك قال حلاشن وربا سقوا تكني أما مساجد كصوبعي هذا الشيخ محمد مسايد بقى صوب حن في الأيام الشيخ محمد دير سقوا مسجد كصوب حي بعد يوم الجمعة بعد صلاة الخطبة سوى صلاة ده كصوب حي يرد مسايد كله استاجوا حبض الغرفة إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر بان قرآن ككوئين مساجد وحى عمر أو يماذا ضد مسلمين قالوا يماذا ننك أنتم مساجد يردوا استاجوا قف صلاة كصوب حي حبض كله فنيا موقف مسلم مقوم مسلم بو أديجا يا مسوحي أديجا يا عدو مسلمين تو أديجا وأهل الياب وحياب عجيبك أو غريبك أوي لكن الشيخ يعني حتى هدان لنا قصاص أما الدل أما وحيابها سأوكله من أول بفرد أه أي شغب كله عبد الرحمن إنه حبت قاتو أما متفجرات إسكو حرو ونن كان دلو مس دولة يو نظام بسن أي دين تأمرتي إني وحن فلوس قصاص أما خوفك إلى الدين لا أما نجا هدو قال بي هاي أما دو أمدر إبكو هاي أما نعم. هدو مسيحية كاني نعم. ما نجا شغل كله يو قفك يعني لم يدع إنه إسقر حيا أما أمير فلان أما أمير هبل إنه حلو إسقر حيا نعم أرتع عذرك وعذر حن أمد إننا هيستأدون كما أنت قبصدي مين والبنك الجروي قفك فلكا سمينا يا لما كل أورنجري خوارج سيدنا علي بن أبي طالب قل الله قال لما نبي جنون كدق عليه الصلاة والسلام يا بها لو رد قال لما وحى كم ذا هيد إن المسلمين تبي جود حلاشرين أمير كينا أي كتر لاب سدر ولا هذا الأمير نومتيت وأمير المسلمين وخليفة المسلمين علي بن أبي طالب يا عاصيا أولي بنا إنه قال هي كحكمين ارغدي او دري عمر علي او يري او تغ نمنك هلكا اسكو روسد دورك كون اه انغو ويرر كو قادمين ديغودنا بنيسن مينا الى اي كايغا كبنيستان ارغدي انتي قبتين او سخن او غلين او علوشا كدلاعيين او غورين بي وبيغا فرااد كو تورين
markaasu cari wuxuu yiri haddu dhigood noo banaay tilmaamaha kuwa cari la dagaalamay weeyo kuwa horta maanta jooga wax qariiba ma aha wax la tilmaamo nabigeena ka digay cali salaatu wasalaam dadka maanta odhanaya masalan madaxweynaha ama meliga ama sultaanka muslimiinta maamulaya ila maanta muslimiinta waa ogna waa kala googo-ay xuduudaan loo kala sameeyey ninka inaga madaxweynahanoo waxaa ka garab samaysan looga garab sameeyey qoladan ka samey nin kaloo madaxweynaha kaasaa khaliifat almuslimiina ninkan madaxweynaha ummaddan waxaa loo arkaa fallaago murtad ah oo ka baxay khilaafat almuslimiin banaanka ka jooga si dhiiggiisa loo xalaashado qolyahan wax dilaya khaliifat almuslimiin bay leeyihin oo meel ku qarsoon aanaa nagu ogeyn way leeyihin nagu khaliif baan leenahay amiir baan leenahay amiir baa la yidhahdaa falkii marka uu amiirku wixii uu qaban lahaa dowladii qaban lahayd ama madaxweyne qaban lahaa ama maxkamaddii islaamiga ay qaban lahayd iyaga haya iyaga weeyaan wax wax filinaya oo annaga nagu filinaya oo masaajidda ku filinaya qof walba ku filinaya marka qofkan in la xukumo oo dil lagu xukumo qofkan inuu gaal iyo diintii ka baxay waxay soo deliishadaan asxaabta kacbada ayay dadku dileen maalintii fatxu maka xataa haddii la dhaho astaar kacbadu ku dhegan yahay fulan bin fulan nebigu wuxuu yidhi hala dilo waxaa su'aala oo cajiiba wax lala yaabaa nabigeena calayhi salaatu wasalaam waxyi iyo diin baa lagu hagay qofka mutaysta in la dilo iyo qofka la saamaxaya nabigeena waxyi baa lagu hagaya wuxuu ku hadlayana nabigu waxyi buu ahaa wamaa yantiqu can ilhawa nabigu hawadiisa kama wacin ma waxay yihiin nebi moxamed oo waxaan dhahnaa idinka waxyi baa idinku soo degay oo kala dhaafayo kala dilayo idinka waxyi baad wadataa miyaan dhahnaa awayaabe ma dhihi karno nabigeena calayhi salaatu wasalaam waxaad ogtihiin afraad mucayan oo mujtamaca ku jiray oo dadkii muslimiinta aadka u cadaabi jiray ka mid ah si khaasana nabiga u dhibi jiray iyagoo welibana muslimiin ahay nabigu markuu qabtay lama cafinayo laakiin boqolkiiba sagaal iyo sagaashan dadkii muslimiinta gacantooda soo galay ama ka joogay nabigu calayhi salaatu wasalaam waxba raacan usiida idhabuu fa antum ulaqaa idhabuu fa antum ulaqaa buu yihi فهو آمن دخل الكعبة فهو آمن واحد مودا إن مال لدغي لغا سو قاتك لي حتى أستار الكعبة إنك أسدو كل دغي هل الدين أنت بس على غسو مسلمين تي وحا أنت كسي وين وحيا به لا يابك لا حدي أدوغو الدولة هاي والأمير لها هاي أو بوسكي أتاقن تهي خلافة الإسلامية maxaad isu qarinaysaa ood afka iyo indhaha usoo xidhatay qofkan haddii aad daaci tahay diin ilaahay noo wado diintan ilaahay subxaanahu watacaala wuxuu usoo diray adduunkan oo dhan looma soo dirin qoom khaasa iyo qaryo khaasa iyo luqad khaasa ummad leh iyo midab khaasa looma soo dirin wamaa arsalnaaka ilaa raxmata lilcaalamiin innaa arsalnaaka kaafatan linnaas bal ee jinnigaaba ka mid ah diintan ummadaha loo soo dejiyey qofku hadduu diin ilaahay xambaarsan yahay waa qof sida fariintii ama risaaladii ilaahay buu qaadi huwaya xaq iyo xuquuq waxaa loogu leeyahay muslim iyo gaalba inuu gaadhsiiyo fariinta oo yidhaahda ilaahay subxaanahu watacaala fariintiisii baan wadaa ee gaalay soo muslima muslimowna diintaada ku adkaysoo ku dhaqan adduunka meel walba inuu istaago risaalada iyadaa u geeyo somaad garan oo kan ugu mujrimsanay gaalka muslimiinta dhibay iyo kan ugu hooseeya uu yidhahda annagu muslimiin baana la yidhaahdaayo risaaladana sidnaayo waxaanu rabnaa inaadun ka saarna is-addoonsiga idinka dhexdiinna aho aanu mugdiga idinka soo saarno nuurka idinkeenno fariintaasa idinay geeyaan laakiin qof afka iyo indhaha soo xidhay oo mindi iyo seef iyo qori mooyaane aan kitaab ilaahay wadin oon farrin naxariis la-aan wadin hadmuu diin ilaahay gaadhsiinayaa ummadihii ka oomanaa in gaadhin marka abaa cabdiraxmaan maanta dadka lalaynayo anu waxaan isleeyahay iyagaaba nasiib laba nacam waayo dadkan waxa loo dilay baanu ognahay
لكن كان واحد دلي وحو ادلي ما قرنين قف صوما ومساجد كجرة اما قفت كان يوم مساجد كصوبحية اما قف داعي اهو الدين تا اله اكل يرد اذا اتاقن واحد لو ادلي له دل ادلي جدك او كل انت وانو قرنين وحسن الخاتمة انو افرجينينا لكن كي دلي حنو أرقنا إنه سوء الخاتمة كتاقية هدوس الإلهي أتوبت كيرين أو صنحمها كسو الله.